ابھی ایک تلاوت ہوگی اور اس کے بعد نعت شریف اور پھر باقاعدہ طلباء کرام اپنا اپنے سبق اور ختم شریف پڑھیں گے اور اس کے بعد ہمارے مہمان اللہ کی تشریف دیں گے. پھر ان طلباء کرام کو اسکار کی تشریف کی جائے گی اور اسکار کی جائے گی. تو سب حضرات محبت کے ساتھ تشریف رکھیں. سب سے پہلے تلاوت کلام پاک ہوگی. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. نور الدنيا مدينة میرا دین اور دنیا مدینہ. عرش اعظم سے بڑی جس کی شان ہے روضہ مصطفیٰ جس کی پہچان ہے روضہ مصطفیٰ جس کی پہچان ہے. عرش اعظم سے اونچی جس کی شان ہے روضہ مصطفیٰ جس کی پہچان ہے روضہ مصطفیٰ جس کی پہچان ہے. جس کا ہم پلہ کوئی محلہ نہیں جس کا ہم پلہ کوئی محلہ نہیں ایسا محلہ مدینے میں ہے. اب سلسلہ ختم قرآن کریم کا شروع ہوا جاتا ہے. اب میں تمام طالب علموں سے گزارش کروں گا کہ وہ باری باری اپنا آخری سبق بھی پڑھیں اور ختم قرآن اور اس کے بعد دعا بھی کریں. المتقين في ظلال وعيون وغرائب مما يشتهون كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون إنا كذلك نجزي المحسنين ويل يومئذ للمكذبين. وإذا قيل لهم اركعوا لا يركعون ويل يومئذ للمكذبين. فبيأكلوا وتمتعوا قليلا إنكم مجرمون ويل يومئذ للمكذبين. فبأي حديث بعده يؤمنون. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. اللهم آنس وحشتي في قبري اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرني ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين. بسم الله الرحمن الرحيم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون الذين يقيمون الصلاة الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون بسم الله الرحمن الرحيم اللهم آنس وحشتي في قبري اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت متقين في ظلال وعيون وفواكه مما يشتهون كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون إنا كذلك نجزي المحسنين ويل يومئذ للمكذبين كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون ويل يومئذ للمكذبين وإذا قيل لهم اركعوا لا يركعون ويل يومئذ للمكذبين فبأي حديث بعده يؤمنون بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق
ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. اللهم أنس وحشتي في قبري اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. يشربون كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون إنا كذلك نجزي المحسنين ويل يومئذ للمكذبين. كلوا وتمتعوا قليلا إنهم مجرمون ويل يومئذ للمكذبين. وإذا قيل لهم اركعوا لا يركعون ويل يومئذ للمكذبين. فبأي حديث بعده يؤمنون. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون
أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. يومئذ للمكذبين وإذا قيل لهم اركعوا لا يركعون ويل يومئذ للمكذبين وبأي حديث بعده يؤمنون. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يقيمون الصلاة بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. قبل وفي هذا ليكون الرسول شهيدا عليكم وتكونوا شهداء على الناس وأقيموا الصلاة وآتوا الزكاة واعتصموا بالله هو مولاكم ونعم المولى ونعم النصير. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم.
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. اللهم آنس محجني في قبري الذين في ظلال وعيون وفواكه مما يشتهون كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون إنا كذلك نجزي المحسنين ويل يومئذ للمكذبين كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون ويل يومئذ للمكذبين وإذا قيل لهم اركعوا لا يركعون ويل يومئذ للمكذبين فبأي حديث بعده يؤمنون. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك
المفلحون. بسم الله الرحمن الرحيم. اس قرآن کریم کو پڑھیں تو وہ امت کو خوش نصیب ہے جسے یہ قرآن دیا گیا، وہ سینے کو خوش نصیب ہے جنہوں نے اس قرآن کریم کو اپنے دلوں میں محفوظ کیا، اور وہ زبانیں کو خوش نصیب ہیں جن پر دن رات یہ قرآن جاری رہتا ہے۔ رب تبارک و تعالیٰ نے اس قرآن کریم کو بہت ہی عظمتوں کے ساتھ بھیجا۔ ضرورت اس عمل کی آئے تھی کہ اس قرآن سے پیار بھی کیا جائے، اس قرآن کریم پر جیسا کہ ایمان لانے کا حق ہے اس طرح ایمان لایا جائے، اس قرآن کریم کو پڑھا بھی جائے، اس قرآن کی تلاوت کو سنا بھی جائے، اس قرآن کریم کو سمجھنے کی کوشش بھی کی جائے، اس پر عمل بھی کیا جائے۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، کہ جو ہمارے ذکر یعنی قرآن حکیم سے اعراض کرے گا، جو اس قرآن کو پڑھنا چھوڑ دے گا، جو اس قرآن کو سمجھنے کی کوشش کرنا چھوڑ دے گا، جو اس قرآن کریم پر عمل کرنا چھوڑ دے گا، جو اس قرآن کریم سے تعلق اور وابستگی چھوڑ دے گا، فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، اس کی معیشت کو تنگ کر دیا جائے گا۔ تو جہاں قرآن ہوگا وہاں اہل بیت اطہار ہوں گے، جہاں قرآن ہوگا وہاں اہل بیت اطہار ہوں گے، اور جہاں اہل بیت اطہار ہوں گے وہاں قرآن ہوگا۔ حضور نے دونوں کو اکٹھے تذکرہ فرما کر قیامت تک یہ مسئلہ حل کر دیا کہ جو اہل بیت کا دامن پکڑے اور قرآن کریم کو چھوڑ دے وہ بھی راہ ہدایت کا نہیں، اور جو صرف قرآن کی باتیں کرے اور اہل بیت نبوت سے اپنا دامن چھڑا دے وہ بھی راہ ہدایت کا نہیں۔ مبارک ہو اہل سنت والجماعت کو کہ قرآن کریم کو پڑھتے بھی آئیں، اس پر اور اس کو سمجھنے کے ساتھ عمل کرنے کی کوشش بھی کرتے آئیں، اور اہل بیت نبوت کے دامن اور ان کی محبت سے اپنے دامن کو خوب مضبوط کیے ہوئے ہیں۔ اللہ کریم ہم سب مسلمانوں کو یہ توفیق نصیب فرمائے کہ اپنے بچوں کو جس طرح اسکول، کالج اور یونیورسٹی کے اندر سمجھنے کے بعد اس پر عمل کرنے کے لیے اپنے بچوں کو علماء کے حوالے کریں، مدارس میں داخلہ دیں تاکہ یہ بچے قرآن کریم پڑھ بھی لیں، پڑھنے کے ساتھ سمجھیں بھی اور سمجھنے کے بعد عمل بھی کریں۔ یہ آخری شروع نہیں آئے کہ صرف حفظ قرآن پڑھ لینا، بس آپ قرآن پڑھ لیا بچے نے لہٰذا ہم لوگ وادار ہو گیا۔ جس طرح انسان اوپر چڑھتے چڑھتا ہے نا، اوپر ذمہ داریاں بڑھتی چلی جاتی ہیں۔ پہلے بچہ ہوتا ہے، جوان ہوتا ہے، ذمہ داریاں اور آ جاتی ہیں، شادی ہو جائے ذمہ داریاں اور ہو جاتی ہیں، بچے پیدا ہو جائیں ذمہ داریاں بڑھ جاتی ہیں، بچے جوان ہو جائیں ذمہ داریاں اور بڑھ جاتی ہیں۔ اسی طرح علم دین میں قرآن کریم یاد رکھنے کے ساتھ اس کو سمجھنے کی کوشش کرنی ہے، قرآن حکیم کو سمجھنے کے معاملے علوم کو حاصل کرنا ہے اور اس کے بعد اس پر عمل کرنا ہے، پہنچانا ہے۔ اللہ کریم ہم سب کی اس حاضری کو اپنی بارگاہ میں قبول فرمائے اور جو کلمات طیبات ادا کیے اپنی بارگاہ میں قبول فرمائے۔ سب یاد کھڑے ہو جائیں اور صلاۃ و سلام۔ کے
قسم کے ان کو رحم و کرم فرماؤ. مولا کریم تیرے پاک کلام کو انہوں نے حفظ کیا، مولا کریم ان پر اپنی خاص رحمت فرماؤ. مولا کریم ان کے والدین پر، ان کے اساتذہ پر، ان کے ساتھ تعاون کرنے والوں پر مولا کریم اپنی رحمت کا نزول فرماؤ. مولا کریم جو بھائی یہاں پر اس محفل میں حاضر ہوئے تمام کی حاضری قبول فرماؤ، تمام کو قبول کرنے پر نیکیاں عطا فرماؤ. مولا کریم جن لوگوں نے بچوں کی حوصلہ افزائی کے لیے یہاں انتظام کیا، مولا کریم تمام کے رزق میں، روزگار میں مولا کریم برکتیں وسعت عطا فرماؤ. مولا کریم تمام کے رزق روزگار میں وسعت عطا فرماؤ. مولا کریم اس مدد سے کشاد و آباد فرماؤ. مولا کریم اس مدد سے پرواز کرنے والوں کے دلوں کو آباد فرماؤ. مولا کریم ان کی قبر حشر اچھی فرماؤ. مولا کریم زیادہ سے زیادہ لوگوں کو زندہ سے ساتھ تعاون کرنے کی توفیق عطا فرماؤ. مولا کریم یہ تیرے دین کا راستہ ہے، مولا کریم تو اپنے دین کی خدمت ہم سے لینے کی توفیق عطا فرماؤ. مولا کریم اپنے دین کی خدمت کرنے کی توفیق عطا فرماؤ. مولا کریم جو بڑی خدمت کرتے ہیں ان کی خدمات کو اپنی بارگاہ میں قبول فرماؤ. یا اللہ عز و جل اس ادارے کو آباد کرنے والوں کو گھروں کو آباد فرماتے ہیں. یا اللہ تعالیٰ ہمارے مفتی مزمل صاحب، ان کی کمیٹی کے ارکان، ان کے ساتھ محبت کرنے والے جو اس ادارے کو کامیاب کرنے کے لیے دن رات کوشش کی کاوشیں کرتے ہیں، یا اللہ تو ان کے طور اور روزی رزق میں برکت عطا فرما دے. یا اللہ تو ان کو اگر گھر پہ کوئی بیماری ہو ان کو صحت عطا فرما دے. یا اللہ تعالیٰ ماہ رمضان کے آخری دن چل رہے ہیں، یا اللہ تو ہم تمام کی جہنم سے آزادی کا شرح، یا اللہ تو ہم تمام کو جہنم سے آزادی کیا پروانہ عطا فرما دے. یا اللہ ہم تمام کی حتمی مغفرت فرما دے. یا اللہ تو ہم تمام کی حتمی مغفرت فرما دے. یا اللہ تو آئندہ تیرے پیارے محبوب علیہ السلام کے دین کی سربلندی کے لیے گناہوں سے بچتے ہوئے زندگی گزارنے کی توفیق عطا فرما دے. کہتے رہتے ہیں دعا کے واسطے بندے تیرے کر دے پوری آرزو اور بے قصوں مجبور کی. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. صلی اللہ علیہ وسلم صلاۃ و سلام علیک یا سیدی یا سیدی یا سیدی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.